بھیڄا ہویا مصطفیٰ۔ آکھو رب دا بھڄواوݨ وی حق اے، میݙے مدنی دا اماں آمنہ دے وجود اچوں ڄاوݨ وی حق اے۔ میݙے مدنی دا ڄاوݨ 1 لکھ کم و بیش 24,000 نبییں توں بعد اے، پر آوݨ ہوں ویلے ہے جݙاں سارا جڳ غیر آباد اے۔ حضرت حاجی شاہ سئیں رحمت اللہ علیہ فرمیندن، مدنی جے توں نہ جلوہ گر ہوندا، اے جہاں سارا پتھر ہوندا، ہووݨ دا بند در ہوندا، اے کنجی میم لائی ہے۔ فرمائنے، من انفسکم، بے شک میݙا رسول ہے، لیکن جݙاں میں رسول کوں بھڄوا چھوڑے، تہاݙے وچوں بݨا، تہاں کنے بھڄوا چھوڑے۔ امجے میݙے پاک محمد میݙی ساری مخلوق کوں رنگ لا چھوڑے۔ خدا دی قسم، جے رب کریم مدنی کوں ساݙے لباس اچ نہ بھڄیندا، مدنی بشری لباس نہ پیندا، کیڑھا ماء ڄایا ہا جیڑھا رخ حضور دا تکیندا؟ مدنی امت کوں سبق کیویں پڑھیندا؟ فرمائنے، ایجھے رنگ وچ میں مدنی سئیں کوں بھڄوا چھوڑے، امجے میݙے محمد ساری کائنات کوں رنگ لا چھوڑے۔ کہیں ویلے مدنی سئیں حضرت بلال دے لاݙ ٻیٹھے منیندن، کہیں ویلے اماں عائشہ، حفصہ بی بی دے لاݙ برداشت ٻیٹھے کریندن۔ جیڑھے جیڑھے عاشق مدنی کوں ݙکھ پئے سݨویندن، سادگی وچ آ تے حضور سئیں ساریں دیاں ہنجھوں ٻیٹھے۔